ناظرين اوهان کي آگاهه ڪنداسين آرمي چيف سان آمريڪي ڪانگريس ميمبر شيلا جيڪسن جي ملاقات ٿي آهي، گڏيل دلچسپي جي معاملن ۽ خطي جي سيڪيورٽي صورتحال تي ڳالهيون ٿيون آهن، مختلف شعبن ۾ ٻطرفا سهڪار تي پڻ خيالن جي ڏي وٺ ڪئي وئي. جنرل قمر جاويد باجوا سان ملاقات ۾ آمريڪي وفد پڻ شريڪ هو. I S P R پاران وڌيڪ چيو ويو آهي ته آمريڪي وفد پاڪستان ۾ ٻوڏ سبب تباهي تي ڏک جو اظهار ڪيو آهي. آرمي چيف سان آمريڪي ڪانگريس ميمبر شيلا جيڪسن جي ملاقات ٿي آهي، گڏيل دلچسپي جي معاملن ۽ خطي جي سيڪيورٽي صورتحال تي ڳالهيون ٿيون آهن. آگاهي به اوهان کي مختلف شعبن ۾ ٻطرفا سهڪار تي پڻ خيالن جي ڏي وٺ ٿي آهي. I S P R جو چوڻ آهي ته جنرل قمر جاويد باجوا سان ملاقات ۾ آمريڪي وفد پڻ شريڪ هو. I S P R وڌيڪ چيو آهي ته آمريڪي وفد پاڪستان ۾ ٻوڏ سبب تباهي تي ڏک جو اظهار ڪيو آهي.